مسجد دعا، امر حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ فی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین و الحسین، اشف صدر الحسین، بظہور الحجۃ القائم علیہ الصلوٰۃ والسلام، الہی ذکر پاک قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما، بانیان دی محنت قبول فرما، بابا جان دا پرخلوص اہتمام، سعی و محنت اپݨی بارگاہ وچ قبول فرما، انہاں عزاداراں دا عظیم بارگاہ وچ دعا قبول فرما۔ اللہ جتنے شبیر دے مداح پڑھ ڳئے یا میݙے بعد جنہاں پڑھݨے، اللہ تمام دی آواز کلام عزت آبرو وچ اضافہ فرما۔ میں حقیر دی آواز کلام عزت آبرو وچ اضافہ فرما۔ اللہ جتنیاں عزت والیاں ماواں بھیݨاں پیدل چل کے آئین، تمام دا ٹرایا قبول فرما۔ اللہ انہاں دے ٻچیاں دی زندگی دراز فرما۔ کوئی بے اولاد ہے تو صاحب اولاد فرما۔ کوئی مریض ہے تو صحت عطا فرما۔ پردے والے وارث دا جلدی ظہور فرما۔ قابل بݨاویں امام دی زیارت کوں بشوق۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ تمام دعائیں دی قبولیت واسطے اچی صلوات، بلند آواز۔ میرے بعد میرا بہت ہی بختاں والا بھائی، عزتاں والا بھائی، مالک انہاں دا سایہ سارے سراں تے قائم رکھے۔ سمجھو کہ میں آپ ہی پڑھݨے، میں ٹائم منگی کھڑا، تے منگے ہوئے ٹائم دی مجلس دا تہاکوں آپ کوں پتہ ہے کہ کتنی پڑھی ہے۔ حاضری ضروری ہے، آوݨا ضروری ہے، لسٹ which نام درج بھی میرا ہو ڳیا۔ تہاݙے سامݨے میں کوئی پہلی مجلس نہ پڑھݨا ہے، نت تہاݙے سامݨے اساں پڑھدے پئے۔ آیا تہاݙے کول دعا گھنݨ واسطے، ذاکری مناوݨ واسطے نہیں آیا۔ ٹائم میں بھائی کول منگے، ناراض تساں تھئے ٻیٹھے ہو، ساݙی آپس دی ڳالھ ہے۔ اساں نت ہک ٻئے کول ٹائم منگݨا بھی ہے۔ باقی میں رسے ہی نہ، میں اس جگہ تے میرا رسݨا حق بھی نہیں۔ میں انہاں کوں آکھیا کہ میں اڳلی مجلس پڑھ کے پھر آ وینا، انہاں کہ نہیں، ہݨ تسی پڑھ کے ونڄو۔ تو انہاں دی کمال مہربانی کہ انہاں، بڑا پن ہے انہاں دا، شفقت ہے، ہمیشہ وݙے جیڑھے ہوندن او سر تے پیار دا ہتھ رکھدن۔ انہاں ساݙے سر تے پیار دا ہتھ رکھے، انہاں دی شفقت ہے اپݨے قیمتی وقت وچوں، کیونکہ اے سفر دیاں مجلساں ہن، ہر کسے دی مصروفیت ہے۔ اے تاں میں نہیں آکھ سڳدا بھئی میری مصروفیت ہے تے او ویلھے نی۔ نہیں، اے انہاں دا بڑا پن ہے، جیویں سید ہن، اوویں انہاں میرے تے احسان کیتے۔ لہذا میں شبیر دا ذاکر سمجھیں، چھوٹا بھرا سمجھیں، میں ہتھ ٻنھ کے، میں تیرا بے حد مشکور ہاں، میں تیرا ممنون ہاں۔ مالک تیری زندگی دراز فرماوے۔ مدینے والے سید آوݨ والے بندے دی نیت کوں ݙیہدن، حیثیت کوں نہیں ݙیہدے۔ تساں مزاج چا ملائے تے ہو سڳدے میں اتھائیں منبر چھوڑ کے تے چلا ونڄاں۔ باقی ٹائم میں ہݨ منگی کھڑاں، ہݨ میں ٻہساں تاں بھائی ہوراں پڑھسن۔ اے ہݨ ساݙی آپس دی ڳل ہے۔ تے تساں زمین چا پکڑی تاں وت میں تہاݙے سر کھڑاں۔ ہیں؟ او توڑو توڑ جتنے عزادار ٻیٹھے، ضروری نہیں جو اڳلا بندہ انہاں دا کوئی جیڑھا ہے اسٹامپ کوئی نہیں تھی ڳیا ہوندا، مہر نہیں لڳ ڳئی ہوندی، بھئی انہاں تے جیڑھا ہے مہر لڳی کھڑی ہے، بھئی اے ٻولن تے پچھلے مفت ہی سݨن۔ تہاݙا ہی ٻولݨا حق بݨدا ہے۔ میں آکھیا نیت ݙیہدن، حیثیت نہیں ݙیہدے۔ اے کنڈل دی سرزمین ہے، سطر تیݙا نوکر پڑھدے۔ میں ہتھ ویکھݨا چاہنداں جیڑھے علی دی گواہی اچ صرف کھڑے نہیں ہوندے۔ او ݙیہدن نیت، انہاں کݙاہ نہیں ݙٹھا جو اے کار تے آئے، موٹر سائیکل تے آئے، سائیکل تے آئے، کتنے مربع زمین ہے۔ او ݙیہدن نیت، میں ہاں شبیر دا ذاکر، تیرا ہاں مہمان، آیا کھڑاں شبیر دے سانگے نال، تیݙی سرزمین تے کھڑ کے تیکوں عمل ݙتی وینداں۔ انہاں دے دروازے تے جݙاں وی آ، خلوص نال آ، محبت نال آ، عقیدت نال آ۔ جیڑھا عقیدے والا ٻیٹھے، میں مجلس اس واسطے کھڑا پڑھداں۔ تو نیت نال سارے، سارے ہتھ بلند، حیدری۔ تھوڑا کھولو مائیک دا آواز، تھوڑا مائیک دا آواز کھولو۔ او ݙیہدے نیت، توں اتھے نیت نال آ، نیت نال ٻہہ ونڄ، پھر نیت نال ہتھ ودھا، میں تیݙے نال وعدہ پیا کرداں، تیݙے منگݨ والے ہتھ پچھاں بعد اچ آسن، اے جوہدا کریم اے، ݙیندے عطا پہلے کر ݙیسن۔ دعا۔ کمال ہے بھائی تہاݙے سݨݨ دی، بے حالے تک تساں تھکے نہیں وے۔ تہاݙی عزاداری نوں سلام ہے، تہاݙے سݨݨ نوں سلام ہے۔ دل میݙا بݨ ڳیا ہے بے میں کرنیاں تاں ایویں ݙو ڳالھیں ہن، پہلی کر چکا، ہک ہور چکر آں، کیونکہ علی والے ٻیٹھے ہو، سب عقیدے والے ٻیٹھے ہو، اتھائیں ملنگانہ ذہن میݙے سامݨے تشریف فرما ہے۔ انہاں سارے ملنگاں کوں ݙیکھ کے میں اڄ کردا ہی ملنگاں دی بات ہاں۔ میں ݙساں جو انہاں دے در تے نیت نال آیا کون ہے، بہلول جیکوں لوک دیوانہ آہدے۔ ہتھ چا کے ٻول پو میݙے نال۔ آؤ سائیں، آؤ، آؤ۔ مولا دے عزادار ہن سائیں۔ آؤ۔ بسم اللہ۔ جیکوں لوگ دیوانہ۔ اللہ واسطے تھکے نہ پیا، مجلس پڑھی کھڑائیں۔ ہاں، تیݙے سر تے سوار تھیوݨ نہیں آیا، تیݙے کول دعا گھنݨ واسطے آیا۔ دیوانہ نہیں، دانا ہے۔ پتہ نہیں او بندہ کیڑھا ہے جیڑھا آہدے مجلس وچ آیا، حالے تک میری زبان تے علی علی آیا ہی نہیں۔ زمین پکڑ ٻہہ، قابو ہو ٻہہ، چانڈیے نال نہیں ٻولݨا۔ میں اپݨی ذاکری تے کݙاہ ناز نہیں کیتا، میں 14 دی عطا تے ناز کرداں۔ بڑے لجپال ہن مدینے والے سید، جیڑھا انہاں دے در تے جھک کے آندے، اوکوں بڑا کچھ عطا کر ݙیندے۔ اللہ درجات بلند فرماوے سائیں قبلہ، بھائی خورشید عباس پہوڑ دے، او آہدا رہندا ہا بھئی ہر بندے کوں میں پسند نہیں، کہیں کوں کوئی پسند، کہیں کوں کوئی پسند۔ تھوڑی دیر واسطے اگر میں تیکوں پسند نہ بھی سہی، میݙی ذاکری دو نہ ݙیکھیں، توں ذکر دو ݙیکھیں، جو میں ذکر کہیں دا کھڑا کرداں۔ میں آکھے بہلول جیکوں لوگ دیوانہ آہدن، دیوانہ نہیں دانا ہے۔ میکوں ممبر دی عظمت دی قسم ہے، کیویں؟ ہک ݙیہاڑے ٻیٹھے دریا دے کنارے تے، ماری ٻیٹھے چھوٹا جیݙا کھݙا، جو زبان ایندی تے ہکو لفظ جاری، اے سمندر دا پاݨی، تیکوں مکیساں تے کھݙے اچ پیساں۔ مہربانی۔ پڑھی کھڑا مجلس، اتنے ہی میں پڑھنے ہو۔ او آکھے تیکوں مکیساں۔ ہݨ نہ میں پشتو اچ کھڑا پڑھداں، نہ انگریزی اچ کھڑا پڑھداں، نہ فارسی اچ کھڑا پڑھداں، تہاݙی زبان اچ کھڑا پڑھداں، جیڑھی ساݙی اپݨی زبان ہے۔ اتھاں وہندا پئے سمندر۔ لالا جی، بھائی جان، اس توں آسان طریقے نال میں تہاکوں کیویں سمجھاواں؟ ہیوے سمجھدار، لیکن میں ویسے پیا آہداں بھئی اے وہندا پئے سمندر، اتھے ماری ٻیٹھے بابا جی کھݙا، آہدا ٻیٹھے تیکوں مکیساں، ہتھ ایندے اچ برتن کوئی نہیں، چلیاں نال پاݨی ٻیٹھا پیندا ہے۔ ہتھاں دی خیر ہووے بھائی، ذریعہ امام رضا نال مس ہوون بھائی، ماں پیو دے نصیب ہوون بھائی، ماں پیو دے نصیب ہوون بھائی، زندگی ہووے تیݙی، سدا خوش رہویں، حیاتی ہووے ایہو جئیں عزاداراں دی۔ اے ماں پیو دی گود دا اثر ہے۔ اے میݙی ذاکری دا کمال نہیں۔ جئیں نادِ علی پڑھ کے دودھ پلائے، اے حلال دا نتیجہ ہے۔ آ تیݙے سطر میں گوش گزار کرنا چاہنداں۔ آہدا ٻیٹھے تیکوں مکیساں، کھݙے اچ پیساں، جیڑھا پوری زندگی ذاکر نال نہیں ٻولا، وت یقیناً او عید آلے ݙیہاڑے او اپݨے ٻالاں نال ہی کوئی نہیں ٻولیندا، او ثمر عباس نال نہیں ٻولݨا۔ قابو کر ٻہہ، زمین نہیں ٻولݨا۔ میکوں ممبر دی عظمت دی قسم، آہدا ٻیٹھے تیکوں مکیساں، کھݙے اچ پیساں، جیڑھے نت ذاکراں دا امتحان گھن ویلے بہلول دے چہرے تے جلال آ ڳیا۔ ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، توں عقل دا علاج کر، تیکوں اے پتہ تاں لڳ ڳئے سمندر وݙے، کھݙا چھوٹے۔ اوئے عقل دا علاج کر، جݙاں ایݙے وݙے سمندر دا پاݨی چھوٹے جیݙے کھݙے اچ نہیں آندا، تیݙی چھوٹی جیݙی کھوپڑی وچ علی آ سڳدے؟ ہتھاں دی خیر بھائی، ذریعہ امام رضا نال مس ہوون۔ اگر تسی اجازت ݙیو چا، اگر تساں اجازت ݙیو، اے جڑ ڳئن دعا تے، تے میرا دل بݨ ڳیا تساں دعا چا کرو، اے وی تھوڑی جئی مزید دعا چا کرن۔ تے میں رباعیاں پڑھیاں کݙاں نہیں، دل بݨ ڳئے، ماحول تساں پیارا بݨا ݙتا ہے۔ اڄ میݙا دل ہی کردا پئے بھئی میں وی ہک رباعی پڑھی ونڄاں۔ میں ہر منبر تے آہدا رہنداں، علی کوں من، سوچ نہیں، سوچݨ وی تیرا اپݨا نقصان ہے، منݨ وی تیرا اپݨا فائدہ ہے۔ ہر منبر تے آہدا رہنداں، علی دا ناں کوئی مٹا نہیں سڳدا، حلالی اے ناں بھلا نہیں سڳدا، اوئے حرامی اے نام کیویں چاوے، پلیت لباں تے آ نہیں سڳدا۔ کوئی ٻیٹھے ہو؟ جوانیاں رڄ ماڑو۔ بھلا تھیوے جی۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ میݙی شام والی سائݨ، میں حسین دا ذاکر ہاں۔ جیکوں 18 سال برقعاں چ اوکھا پالا ہاوی۔ اے عزادار تیݙے پتر کوں رووݨ تے جڑ ڳئے۔ میکوں طاقت ݙیویں چا جیڑھے ویݨ واسطے میرا دل کردا کھڑے میں ویݨ پڑھ گھناں۔ شالا اے جوان جیڑھے ٻیٹھن چاہے بھیݨیں آلے بھرا، شالا اے سݨ گھنن۔ توڑ تک ہر ماتمی دا چہرہ کھڑا ݙیہداں۔ اگر وقت ہووے ہا تے کوئی تفصیلی مضمون سݨاواں ہا، لیکن نہیں۔ میرا بھرا ہے بختاں والے، دعا واسطے صرف حاضری ݙیوݨ واسطے کھڑ ڳیاں۔ سر چا میݙو ݙیکھ، جتنا سوہݨا ہئی اتنا پیارا ہئی۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، تہاݙا حق بݨدا ہے، کیونکہ سیداں دے گھر وچ وݙے قضیے دا ناں علی اکبر ہے۔ تے میں تیکوں او ویݨ سݨینداں جیڑھے ویݨ تے میݙی ملک وچ پہچان بݨی ہے۔ جیڑھا شام آلی سئیݨ منظور چا کیتے، امام حسین بادشاہ کرم چا کیتے۔ او بندہ بڑا امیر ہوسی جیندی اڳلی سطر تے ہائے نہ تھئی۔ جتنا سوہݨا ہئی اتنا پیارا ہئی۔ بھائی جان، تیݙی لڑھدی ہوئی ہنج دی قسم، جتنا پیارا ہئی اتنا پیو اوکھا ٹورے۔ کوئی ٻیٹھے ہو جوان اولاد دے پیو بھائی؟ جتنا پیو اوکھا ٹورے۔ میں کتنی ہک جلدی مضمون اچ کر سڳداں بابا؟ جتنا پیو اوکھا ٹورے، اتنا جوان پتر حسین دا اوکھا لتھے۔ اے کنل دی سرزمین ہے، میں ݙیہدا کھڑاں۔ اے ایہو ہے تیݙا معیار حسین کوں رووݨ دا۔ جتنا اکبر اوکھا لتھے۔ نقشے تے تہاکوں رووݨ اگر آندا ہووے تاں میں ݙساں جو ٻڈھڑا پیو جوان پتر دی لاش تے چاچا آیا کیویں ہے۔ جتنا اکبر اوکھا لتھے، ٻڈھڑا پیو جوان پتر دی لاش تے۔ تیݙی ہائے نہیں تھی سڳدی؟ تیکوں اے پتہ ہے نا بھئی ہائے دا اجر ہے۔ اے ہائے دا اجر اس وجہ توں ہے جو میݙے دل تے ٹھیس لڳی ہے، میکوں ارمان لڳے۔ بابا، اے اکبر دی لاش ہے۔ ڳل ختم، ویݨ شروع۔ اے اکبر دی لاش ہے۔ اس توں زیادہ جلدی نہیں ہو سڳدی۔ اکبر دی لاش سامݨے پئی ہئی، ٻڈھڑا پیو سراندی آ ٻیٹھے۔ تیݙی جوانی دی قسم ہے، پہلے پہلے سر چا کے جھولی اچ رکھیس۔ اے ایویں دھوڑ صاف کر کے نا، ٹھڈا ساہ بھر کے آہدے، اکبر، ہک دفعہ تاں اکھ کھول، میݙو ݙیکھ، میں ٻڈھڑا تھی ڳیا۔ اللہ مان، اللہ مان، اللہ۔ اچھا، ایہو لفظ ولا پڑھاں۔ ہتھ نہ ٻنھ چاچا، ہتھ نہ ٻنھ۔ مجلس کربلا بݨسی، میݙی پنی ہوئی ذاکری ہے۔ اکبر، ہک دفعہ اکھ کھول، میں ٻڈھڑا تھی ڳیا۔ دوسری بات حسین کیتی، اکبر، اکبر، تیکوں برچھی کھا ڳئی ہے؟ اکبر، لیکن میݙے تے احسان کریندیں؟ بابا کیڑھا؟ ایہا ڳل سݨوئی، گھر تک روسیں، میکوں اڳاں پڑھݨ دی ضرورت نہیں۔ اکبر، ݙوجھا احسان کر چا، میݙے نال مدد تاں کرا چا۔ جوانی تے ماݨ کر کے نہ ٻہہ، سوہݨا ہوسیں پر اکبر توں زیادہ کوئی نہیں۔ جیڑھے جوان، اچھا، میں نوکر سئیں، میں نوکر سئیں۔ اکبر، میݙے نال مدد کرا۔ جیڑھے، جی، حوصلہ، حوصلہ، حوصلہ۔ پنج ہی رو پوون، میݙے آوݨ دا مقصد پورا تھی ڳیا۔ جیڑھے ویلے آکھے نا جو مدد کرا، تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، ایویں بابے دی جھولی اچ تڑپ کے آہدے، بابا، مدد بعد اچ کریساں، پہلے ہک ڳل دا میکوں جواب ݙے، گھوڑے توں میں جھڑاں تے دھوڑ تہاݙے چہرے تے۔ کوئی ٻیٹھے ہو جوان اولاد دے پیو، ٹھڈا ساہ بھر کے آہدے، نہ روا، توں ہک دفعہ جھڑیں، میں کئی دفعہ جھڑاں۔ جوانی ہو، جوانی رڄ ماݨو، جوانی رڄ ماݨو، جوانی رڄ ماݨو۔ بسم اللہ۔ اکبر مدد کرا۔ ولا پڑھاں۔ میں ہک دفعہ نہیں، لکھ دفعہ پڑھ سڳداں۔ میکوں ممبر دی عظمت دی قسم ہے، بابے دو ݙیکھ کے آہدے، بابا، مدد بعد اچ، پہلے ہک ڳل دا جواب ݙے، گھوڑے توں میں جھڑاں، دھوڑ تہاݙے چہرے تے۔ غریب آہدے، میکوں نہ روا، توں ہک دفعہ جھڑیں، میں کئی دفعہ جھڑاں۔ اکبر، حوصلہ بھائی، حوصلہ، حوصلہ۔ اے جوان برداشت نہیں کر پئے سڳدے۔ بس اتھائیں ڳل ختم پیا کرینداں۔ اکبر آکھے، بابا، کیڑھی مدد؟ رنے حسین۔ غریب آکھے، ایہے اپݨیاں ٻاہیں میݙے ڳل پا۔ میں ݙوہیں ٻاہواں تیݙی کمر اچ۔ اکبر ٻڈھڑے پیو دو ݙیکھ کے آہدے، بابا تے کینے دیو؟ غریب آہدے، نہ روا، توں لتھیں، میݙیاں بھیݨیں دروازے تے آ ڳئے۔ جیڑھیاں ویݨ کر کے آہدین، اوکھا پلیندیاں رہیاں ہیں۔ تیار ہو ویݨ کراں؟ جوان ٻچڑے ٻڈھڑے پیو دے ڳل اچ ٻاہیں پاتی ہیں۔ جیڑھے اکبر دے ماتمی ٻیٹھے ہو، تہاݙا حق بݨدا ہے، ہک دفعہ ہتھ سینے تے آوݨا چاہیدا ہے جو حسین دے گھر دے وݙے قضیے دا ناں علی اکبر کھڑا پڑھداں۔ جوانی ہووی، تیݙی سوہݨی ہنج آ ڳئی ہے، اڳلی سطر میں تیݙے حوالے کرینداں۔ ٻڈھڑے پیو جوان پتر دی کمر اچ۔ یا علی کر کے حسین اوکھا اٹھے، رووݨ آلا منگی کر دعا، کہیں ٻڈھڑے پیو کوں جوان کلھے نہ چاوݨا پووے۔ بابا جی پیو جیندا چاوے، شالا مویا کݙاں کلھے نہ چاوے۔ تیݙی جوانی دی قسم ہے، ٻڈھڑا پیو ہے، اوکھی لاش چائی ہے، قدم زمین آندی چمدی ہے، ݙاڑھی آپ آندا چمدا ہے، تیݙا پتھر دا کلیجہ نہیں، اڄاں خیمہ توں تھوڑا جیہاں دور آ۔ تیݙی جوانی دی قسم ہے، غریب کیا ݙٹھا ہے، اکبر دا سر لہݨ لڳ ڳئی ہے۔ مٹھی گھٹیجݨ پئے ڳئی ہے، چہرے دا رنگ تبدیل، ٻچڑے نوں گرم ریت تے سمائے۔ غریب اپݨا عمامہ لہائے، خیمہ دو ݙیکھ کے آہدے، جنہاں ملݨا ہے میݙے، ہائے اکبر کوں ہݨ جلدی جلدی آؤ۔ غریب آہدے میݙا نہیں بچدا۔ حوصلہ، حوصلے نال۔ توں چپ کر ڳیا ہیں، میں تیکوں مہر آلا ویݨ سݨینداں۔ ہو سڳدا ہے تیکوں مائیک دی آواز تے سمجھ نہ پئی آندی ہووے۔ جنہیں عزاداراں تک میݙا آواز ویندا پئے، ہݨ بھیݨاں دے حصے دا ویݨ، جنہاں بھراواں نوں سہرے پاوݨے، جیڑھیاں انتظار اچ ہن، صفر مک ویسی، ربیع الاول دا چن ہوسی تے اساں سہرے بݨائی ودی ہے۔ تیݙی جوانی دی قسم ہے، منگی کر دعا، کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ ہائے کر چھوڑ۔ اللہ نہ کرے، کئی موتاں اکھاں نال ݙٹھی ٻیٹھے ہو، کہیں بھیݨ دا کنوارا بھرا مرے۔ غسل ملدا ہے، بھیݨ پرے ٻہہ کے روندی ہے، کفن ملدا ہے، بھیݨ پرے ٻہہ روندی ہے۔ تیݙی جو ہائے نہیں تھئی، توں امیر بݨ کے سݨدا ٻیٹھا ہوسیں، جݙاں میت تیار ہوندی ہے، چاچا چارپائی گھر گھن آندے، لڄاں رکھدے ودے ہوندن، بھیݨ اتے آ جھڑدی ہے۔ موئے بھرا نوں سہرا پیندی ہے۔ جوانی ہووی، اوندے کفن دے نال دوپٹے نوں ڳنڈھ ݙیندی ہے۔ ساریاں پردہ دار بیبیاں نوں آہدی ہے، میݙے بھرا نوں آکھو، مینوں پلوں ٻدھا وی ݙے۔ اکبر دی 4 سالاں دی بھیݨ اکبر دی برچھی تے جھڑی ہوئی ہے، رو رو کے آہدی ہے، ہک واری اکھیاں بھال ہائے پردیسی ویران۔ رو رو کے آہدی ہے، کر بھیݨ دے نال کوئی ڳالھ۔ حوصلہ کر، حوصلہ کر۔ مہر آلا ویݨ پڑھݨا چاہنداں، جنہاں گھراں تک رووݨے، جنہاں ڳلیاں بازاراں چ رووݨے۔ اکبر دی 4 سالاں دی بھیݨ، پتھر دا کلیجہ ای میں پیا آہداں، کنڈ کر ٻہہ۔ اکبر دی 4 سالاں دی بھیݨ ماتم کر کے آہدی ہے، دل سکدی ہے اکبر، ہائے او سہرے۔ آکھو پئے ہو؟ معافی منگ کے ہک ادھا ویݨ، اکبر دی 4 سالاں دی بھیݨ، بھرا دے زخم آلی جھا تے منہ رکھا ہے چاچا۔ ولا بھیݨ ماتم کیتا ہے۔ ایہو ویݨ سݨ گھدوئی، گھر تک روسیں۔ جݙاں بھیݨ ماتم کیتا ہے، سر توں چھوٹی جیݙی چادر ڈھلی ہے۔ علی دی دھی آہدی ہے، معصومہ، ذرا چادر سنبھال۔ ماتم کر کے آہدی ہے، ویر جنہاں دے، ہائے او سفرے۔